سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، لوگو، تساں ڄاݨدے نہیں وے کہ میں کون ہاں؟ حضور نے خود بیان فرمایا۔ سرکار فرمایا، لوگو، میکوں ایویں نہ سمجھائے جو کوئی میں معمولی تے عام رسول ہاں، بلکہ فرمایا، انا اکثر الانبیاء تبعا به یوم القیامۃ۔ فرمایا، اللہ میں محمد کوں ایہو سواں شان عطا فرمایا ہے۔ فرمایا، قیامت دے ݙینہہ سارے نبی پچھوں ہوسن تے میں محمد سب دے اڳوں ہوساں۔ فرمایا، اللہ میکوں اے شان عطا فرمایا ہے، صرف ٹرݨ اچ میں اڳوں نہ ہوساں، بلکہ فرمایا، جب تک میں محمد ٻلیساں نا، امت دی شفاعت شروع فرمیساں نا، رب اے کھاتا او تئیں کھلیسی نا۔ توجہ ہے؟ میں اڄ حدیث ہݨے ہݨے پڑھدا پیاں وی۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ جنت دا دروازہ بند رکھے اتے اللہ فرمائے، جب تک، حضور خود فرمایا، فرمایا، انا اول من یقرع باب الجنۃ۔ حضور فرمایا، اللہ نے جنت دا دروازہ بند کر رکھے، بھاویں 1,24,000 نبی جنت دے بوہے دے اتے کھڑے۔ اللہ فرمایا، نہ، نہ، پہلے میرا محمد آسی، آ تے جنت دا بوہا کھلیسی۔ تے ول سرکار فرمیندن، جیڑھے ویلے میں جنت اچ ویساں، باقی نبی وی میرے بعد جنت اچ ویسن، تے میں کلھا ہی نہ ویساں، بلکہ حدیث دے لفظ پڑھدا پیا تبرک واسطے۔ سرکار فرمایا، فیدخلنی، فرمایا، جیویں جنت دا بوہا کھلسی، اللہ میکوں جنت وچ پہلے سب توں داخل فرمیسی۔ اتے فرمایا، میں کلھا نہ ہوساں، بلکہ آپ فرمیندن، معی فقراء المؤمنین۔ فرمایا، میں جیڑھے ویلے جنت وچ ویساں، اللہ ایمان والے ولیاں کوں وی میں محمد دے نال جنت وچ داخل فرمیسی۔ ٹھیک۔ ول حضور نے اڳوں ہی حدیث وچ لفظ فرمایا۔ حضور نے فرمایا، میرے صحابہ سݨو تاں سہی، اللہ میکوں کیا شان عطا فرمائے۔ آپ نے فرمایا، انا اکرم الاولین والآخرین۔ فرمایا، ولا فخر۔ فرمایا، میں کنوں جیڑھے پہلے دنیا اچ آئن، میں کنوں جیڑھے بعد اچ آسن، او نبی ہوون، ولی ہوون، عام بندے ہوون، امیر ہوون، غریب ہوون۔ فرمایا، اللہ نے، انا اکرم الاولین والآخرین۔ فرمایا، اللہ نے میکوں اڳلیاں توں وی عزت والا بݨایا ہے۔ اللہ نے میکوں میرے بعد اچ آوݨ والیاں کنوں وی زیادہ عزت والا بݨایا ہے۔ اور میں اے عرض کراں جو اللہ نے آپاں کوں ایہو سواں سوہݨا نبی عطا فرمائے۔ ݙیکھو نا، دنیا اچ جیڑھا بندہ رہندا پئے، ہوں دور دے وچ اپݨی سرداری کر ویندے، زمیندار ہووے، افسر ہووے، اپݨی نوکری دے عرصے دے وچ او افسر ہے، سردار ہے، کرسی توں ہک ݙینہہ لہہ ونڄے، ٻیا پچھدا ہی نہیں ٻئے ݙینہہ۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ہݨ توجہ کرو، میں عرض کرینداں، اللہ نے آپاں کوں ایہو سواں سوہݨا نبی عطا فرمایا۔ حضور کوئی معمولی ڳالھ نہیں کریندے پئے۔ سرکار فرمایا، لوگو، انا اکرم الاولین۔ سبحان اللہ، اچی آکھو چا۔ اکرم، اے اسم تفضیل دا صیغہ ہے، یعنی ہک ہوندے عزت والا۔ حضور فرمیندن، میں سب توں زیادہ عزت والا۔ اور ہر کوئی پچھاں، آدم علیہ السلام وی پچھاں، اے نبیاں دی ڳالھ پیا کرینداں، ولیاں دی ڳالھ، نیکوکار۔ حضور فرمیندن، انا اکرم، میں سب توں زیادہ عزت والا۔ اگر ایہو لفظ آکھے نا حضور، جو میں سب توں زیادہ عزت والا، ڳالھ کجھ لکی رہوے ہا۔ لیکن سرکار نے تاں حد مکا ݙتی نا اپݨی شان بیان کریندے۔ حضور فرمایا، انا اکرم الاولین۔ ہو سڳدے بندے ول آکھے نا جو حضور جو آکھے میں عزت والا ہاں، تاں حضور پتے ایہو آکھیا ہووے جو جیڑھے دور اچ میں آیا، ہیں دور اچ میں عزت والا، میݙے توں ودھ کائنی۔ لیکن حضور نے اڳلے لفظ آکھ تے کمال کر ݙتی۔ سرکار فرمایا، انا اکرم الاولین۔ حضور فرمایا، میں کنوں پہلے جتنے لوگ ہیں، اچی سبحان اللہ آوݨی چاہیے، جے چس تے دل عاشقاں دا ٹھردا ہووے، جے دل ٹھرے۔ ݙیکھو نا، حضور دے اُتے اڄ بابا کہیں دا پتر کوئی پڑھ تے ذرا ہک ہیڈ ماسٹر لڳ پووے، ڈاکٹر لڳ پووے، بندہ بادشاہ دنیا تے، اللہ معاف کرے، او کہیں غریب کوں ول سلام نہیں کریندا جو میرا پتر بابا افسر بݨ ڳئے، ٹپ کھا کھا تے ٹردے بندہ ہے۔ توجہ کرو، میں ہݨ ایں زاویے نال ہی عرض کراں۔ حضور دے بارے ذرا توجہ کرو، اگر تہاکوں محبت ہے۔ سرکار فرمایا ہے، انا اکرم الاولین۔ حضور فرمایا، میں اپݨے دور کنوں پہلے جتنے لوگ ہیں، جتنے لوگ ہیں، او نبی ہن، ولی ہن، ادنیٰ ہن، اعلیٰ ہن۔ حضور فرمایا، اللہ جتنے لوگ بھیجن، فرمایا، انا اکرم الاولین۔ سرکار فرمایا، میں آپ کنوں پہلے جتنے لوگ ہیں، سب توں زیادہ عزت والا۔ ول اڳلا جملہ، تے جیڑھے حضور کنوں ول بندے آکھے نا، اگر ایہو لفظ ہوندا تاں بھائی چلو میاں، حضور صلی اللہ علیہ وسلم اپݨی تشریف آوری کنوں پہلے جتنے بندے ہن، آپ چلو انہاں دے سردار ہن، زیادہ عزت والے ہن، لیکن سرکار نے ہک ٻیا جملہ فرما تے ول کمال کر ݙتی۔ حضور فرمایا، انا اکرم الاولین، میں اڳلے جیڑھے میں کنوں پہلے ہن، انہاں ساریاں توں زیادہ عزت والا میں ہاں۔ اتے ول فرمایا، والآخرین۔ سبحان اللہ، اچی آوے۔ سرکار فرمایا، میں کنوں بعد جتنے لوگ آسن، بابا کوئی چھوٹی ڳالھ کائنی۔ اڄ 1500 سال سرکار کوں گزردا پئے دنیا چ ڳئے ہوئے، لیکن 1500 سال اچ آدم کنوں گھن تے سرکار تک ہزاراں سال گزر ڳئے۔ نبی آئے، سرکار فرمایا، انا اکرم الاولین۔ لوگو، متاں ہݨ خیال کراہے، میں مصطفیٰ دے پاسے وی توجہ کراہے۔ اللہ میکوں سارے اڳلیاں دا زیادہ عزت والا تے سردار بݨائے۔ والا وی بعد والی ڳالھ، آپ فرمایا کہ ول میں کنوں بعد جتنے آسن، فرمایا، اللہ میں توں بعد قیامت تک آوݨ والیاں دا زیادہ عزت والا بݨایا۔ جتنے پئے آون، جتنے پئے آون، جیڑھے زاویے نال عزت والا، کہیں کوں آکھو، سمجھ آندی پئی ہے؟ کہیں کوں آکھو مال نال عزت والا ہے، کہیں کوں آکھو اعمال نال عزت والا ہے۔ لیکن حضور نے ساریاں عزتاں جیڑھیاں ہن اپݨے پیر دے تلے رکھ ݙتے۔ جاڳدے پئے؟ ݙیکھو، میں کوئی ایویں عام ڳالھ ہیر رانجھا نہیں پڑھدا پیا، میں حدیث پڑھدا پیا۔ سرکار فرمایا ہے، انا اکرم الاولین۔ سبحان اللہ، چس نال آکھیا کرو، ایمان نال۔ ݙیکھو، میرا وجد ہے کہ کیا عظمت والا سوہݨا نبی اللہ عطا فرمائے۔ موسیٰ علیہ السلام ایویں تے نہ آکھیا ہے کہ یا اللہ، میکوں نبی بݨائے۔ اللہ سائیاں، موسیٰ علیہ السلام معراج والی رات جیڑھے ویلے سرکار دی شان کوں ݙٹھا نا، کہ میں تاں یار اللہ نال ڳالھیں کریندا ہامی۔ توجہ کرائے ذرا ایکوں سمجھݨ دی۔ میں اللہ نال ڳالھیں کریندا ہامی، اے کہیں کوں اعزاز نہیں ملیا، میکوں اعزاز ملیا جو رب نال ڳالھیں کریندا۔ تے میں آکھیا، اللہ، میکوں اپݨا دیدار عطا کر۔ اللہ فرمایا، لن ترانی، توں نہیں میں ݙیکھ سڳدا۔ تے موسیٰ علیہ السلام چھیویں اسمان تے، تے معراج والی رات سرکار سوہݨا نبی، لجپال نبی، چھیویں اسمان کنوں مقام دنا تے، ݙوجھی روایت گھندا پیاں، نو واری حضور، کتنی واری؟ نو واری تے ہکو رات۔ سرکار رب دے کول ڳئے ہی ہن، آئے ہی ہن، ملاقات ہی کیتی نے، ڳالھیں کیتی نے، نو واری وین حضور ول آئن۔ اچھا، ایندے اچ سبحان اللہ ڈھلی نہ آکھیا کرو، مزہ آندا پیا ایمان نال۔ جیکوں آوے، اوہو آکھے سبحان اللہ۔ توجہ کرو، سݨو۔ حضور فرمایا، میں، توجہ، اتھوں پہلی دفعہ ڳیا، سارے اسماناں توں تھیندا، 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 مقام دنا تے لڳا ڳیا، رب نال ملاقات کیتی۔ پچھلے جمعے تساں واز کجھ ایندا حصہ میں عرض کیتا۔ حضور رب نال ڳالھیں کیتیاں، ڳالھیں کر، کر، کر تے سرکار جیڑھے ویلے 90,000 ڳالھ کیتی۔ توجہ ہے؟ ایمان نال بندہ ساری رات ٻولے ٻیٹھا، 90,000 ڳالھ نہیں تھیندی۔ توجہ ہے؟ اتے حضور جو ڳئن، 90,000 ڳالھ سرکار کر ݙتی ہے رب نال۔ ول جو واپس آئے، ݙیکھو ٻئی جا نہیں ڳئے، چھیویں اسمان تے موسیٰ علیہ السلام کوں ملن۔ ہاں سئیں، اللہ کیا ݙتا ہے؟ حضور نے احوال سݨایا، 50 نماز۔ سوہݨا، میݙی امت ݙو نمازاں نہیں پڑھدی، تے تہاݙی 50، اے تاں شودے پھس ویسن، مر پوسن۔ جیڑھے پنج نہیں پڑھدے پئے، آپاں ݙیہدے نہیں سے ٻیٹھے۔ ݙیکھو، جمعے والے ݙینہہ کوئی جن تاں کائنی آندے اپݨی مسیت وچ، بندے آندے۔ ایمان نال بھریج ویندی مسیت، لیکن جمعے توں بعد مسیں ہک ݙو صفاں، اوہی قسمت نال۔ تے ول بندے جیڑھے ہن، موسیٰ علیہ السلام دی ڳالھ تاں سچی آئی نا۔ تے آپ آکھݨ لڳے، موسیٰ علیہ السلام، حضور، 50 نماز، میݙے ݙو نہیں پڑھدے، تے تہاݙے 50 کیویں پڑھسن؟ ہک واری اللہ کریم دے دربار وچ ونڄو جو اللہ، اچھا، اتھائیں کر چس نال سبحان اللہ آکھو ایمان نال۔ ݙیکھو، میں کمال والی ڳالھ پیا کرینا، ول حدیث وچ اے واقعہ وی میں اڄ ایں انداز نال پہلی دفعہ، اے اللہ پاک نے فہم ݙتا جیڑھا عرض کریندا پیا، پہلی دفعہ 30 سالاں وچ ایمان نال۔ میں اڳے تاں اے بیان کیتی حدیث، لیکن اڄ کجھ سمجھ چس دی آئی ہے، توجہ کرو۔ حضور صلی اللہ علیہ وسلم جیڑھے ݙسیا نا، میݙے اتے 50 نماز فرض تھئی ہے، ایمان نال مصطفیٰ دے ظرف توں، حضور دے سینے توں، سرکار دے حوصلے توں صدقے ایمان نال۔ کیوں صدقے؟ ݙیکھو، میکوں اڄ تک دنیا وچ کوئی عالم نہیں ݙکھا سڳدا کہ سرکار دے اتے رب تے حضور دی امت دے اتے رب 50 نماز فرض کیتی ہے تے حضور آکھیا ہووے، اللہ، اے کیا پیا کریندیں؟ 50 نماز۔ حضور نے نہیں آکھیا، کہیں کتاب وچ حدیث وچ کوئی نہیں ایمان نال۔ لیکن توجہ کرو، ہک دفعہ چس نال سبحان اللہ ہݨ آکھو۔ نبی پاک نے جیندے اتے 50 فرض تھئی ہے، حضور نے کجھ نہیں آکھیا۔ او جیویں جٹ آہدے وے نا، تساں مثال لیندے ہوئے، آہدے وے یار، اٹھ نہ رنے تے ٻورے رو پئے۔ توجہ ہے بھائی، اٹھ نہیں رنا جیندے اتے ہے وزن، تے جیڑھا خود وزن ہے او رو پیا۔ ہݨ توجہ کرو، میکوں بڑی چس دے حدیث وچ اڄ پہلے موقع دے تے ایں انداز نال میں عرض پیا کرینا، توجہ فرماؤ۔ حضور دے اتے 50 نماز فرض تھئی ہے، تے رلے اپݨے اتے وی 50 نماز فرض تھئی ہے۔ سرکار دے ظرف توں صدقے، حضور دے حوصلے توں صدقے، سرکار کوں رب نے جو تحفہ عطا فرمایا ہے، حضور کھلدے کھلدے قبول چا فرمائے۔ سرکار چھیویں اسمان تے ہن۔ موسیٰ علیہ السلام پچھے، ہیں سئیں، اے ول 50 نماز جو فرض تھئی ہے، تہاݙی امت تاں نہ پڑھسی۔ ہݨ مہربانی کرو، رب کول ونڄو تے آکھو اللہ کجھ گھٹ کرے۔ ہݨ میں اتھے نقطہ ݙوجھا ݙیندا پیاں کہ جناب والا، پہلی عظمت مصطفیٰ کہ سرکار 50 گھدن تے کوئی گھبراہٹ نہیں محسوس کیتی۔ پتہ لڳا جیڑھا بندہ اپݨا مکان کوٹھی شروع کریندے، پہلے جیب وچ پیسے رکھیندے۔ ایویں کہ کوئی نہ؟ توں میں آپ ٻاہروں ہک ایرا کھٹا تے رکھوں چا، کئی سال ہک کوٹھے دے اتے لڳ ویسن غریب کوں بݨیندے۔ لیکن کوٹھی والا منٹ لیندے، او پہلے پہلے کوٹھیاں تیار کر گھندے۔ پیسہ جو ہے، ہݨ توجہ کرو، حضور جو 50 نماز گھدیاں ہن تے ٻولے ہی نہیں۔ پتہ لڳا مصطفیٰ ایݙی شان والے ہن، آپ دل وچ ڳالھ ٹکا گھدی جو رب جو 50 ݙتی ہے، اے وعدے میں ہی بھگتا گھنساں، میری امت دے رلے وعدے بھگتا چھوڑیساں۔ توجہ ہے؟ ہݨ ول ݙیکھو، موسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام عرض کرینن، یا رسول اللہ، الم نشرح دے سینے والیا، تیری عظمت توں صدقے، توں 50 نماز گھن تے نہیں گھبرایا، پر ہݨ ہک منت لا چا، ہک واری رب دے دربار اچ ول پیر پا چا، رب کنوں نمازاں کجھ معاف کرا چا۔ پتہ لڳدا کلیم اللہ دے دل اچ آیا، میں دعا منگ تے وی رب دا دیدار نہیں پایا۔ کملی والے ہکے رات نو واری رب دا دیدار فرمایا۔ نو واری۔ ہک دفعہ کہ سئیں معافی کراؤ، پنج معاف۔ ول حضور آئے، موسیٰ علیہ السلام دا عقیدہ ہا کہ جیڑھا محمد اڄ رات بغیر سݙے رب نال ملاقات کر تے آئے، ول میݙے آکھے تے ڳئے، ول پنج معاف۔ آکھݨ لڳا، سوہݨا، اے ڈھیر ہن، نہیں پڑھدے۔ ول ونڄو۔ حضور ول لڳے ڳئے، ول پنج، نو دفعہ ڳئے تے 45 نماز حضور معاف کرائی۔ ایمان نال، جے چس نال سبحان اللہ آکھو تے عظیم نکتہ۔ میں آکھے، واہ کلیم اللہ، تیݙی مدد فرماوݨ توں ہی صدقے۔ ہیں؟ ݙیکھو نا، ہک بھرا کوٹھا بݨیندا پیا ہووے، جیویں میں پہلے عرض کیتے، غریب ہووے، ول کیا ہوندے جے بھرا چنڳے ہوون، ہیں؟ ہک بھرا آہدے، یار، اے گھن 20,000 میاں میں ݙیندا پیاں۔ ٻیا آہدے، کاکا گھبرا نہ، 30 میں ہی ݙیندا پیاں۔ او آہدے، 10 میں ہی ݙینا۔ بندہ منٹ لیندے، دوستاں دی مدد نال کوٹھا بݨا گھندے۔ میں آکھے، 50 نماز فرض، تے اڄ امت دی اکثریت جیڑھی ہے پنج نمازاں، جیڑھے پڑھدے ہوون، چلو او نہ ٻولن، باقی تاں ٻولن۔ نمازاں پنج، ڈھیر بندے، اکثریت نہیں پڑھدی۔ لیکن توجہ کرو ایمان نال، موسیٰ علیہ السلام مدد کیتی ہے کہ کوئی نہ؟ 45 نمازاں معاف کرائیں حضور دے صدقے نال۔ تے ایمان نال کیݙی جان چھٹ ڳئی ہے، مسلمان دی مدد تھی ڳئی۔ توجہ کرو جناب والا، میں عرض پیا کرینا، حضور صلی اللہ علیہ وسلم دی عظمت کوں جیڑھے ݙٹھا موسیٰ کلیم اللہ، جو ہک رات دے اندر لجپال محمد نو واری رب نال ملاقات فرمائی ہے، 45 نمازاں معاف کروائن، اتے اے وی سݨ گھدے اپݨے کناں نال۔ توجہ نکتہ، اللہ سئیں آکھیا 45 معاف۔ حضور صلی اللہ علیہ وسلم کوں موسیٰ کلیم اللہ ول وی آکھیا، کملی والا، پنج وی نہیں پڑھدی تیݙی امت۔ ہیں، آکھیا، زور لایا، لیکن سوہݨے محمد تیݙی عظمت توں صدقے۔ حضور فرمایا، کلیم اللہ، میکوں رب کنوں حیا آندا ہے، اللہ 50 نمازاں ݙتن تے 45 معاف کروائی ٻیٹھاں، پنج باقی بچائی ٻیٹھاں۔ ہݨ میں رب کول ونڄاں، میکوں حیا آندے جو پنج ہی معاف کر۔ توجہ، جݙاں اے ڳالھ کیتی نا حضور نے، ایمان نال، اے کہیں مولوی تہاکوں اڄ تائیں نہیں سݨایا ہوسی، فقیر دا انداز سݨو، توجہ کرو۔ سوہݨے فرمایا، میکوں رب کنوں حیا آندا ہے۔ یعنی پتہ لڳا جو حضور دے دل اچ ہئی جو میری امت واقعی پنج ہی نہیں پڑھدی، لیکن ہݨ میکوں رب کنوں حیا آندے، 50 ݙتی سی، 45 معاف کرائی ٻیٹھاں، پنج بچائی ٻیٹھاں، ہݨ کیویں رب کوں آکھاں جو اے پنج ہی معاف چا کر؟ حیا آندے۔ توجہ کرو جناب والا، مصطفیٰ دے ہی ارمان دے اتے کہ رب 45 معاف کیتی ہے، پنج باقی بچائی ہے، دل تاں آہدے جو معافی کروائی آواں، امت دی جان چھڑائی آواں، لیکن حیا آندے جے 45 معاف کیتی ہے۔ ہیں؟ جناب والا توجہ فرماؤ، آمنہ دے لال ارمان کیتا، رب دے حیا کنوں ول نہیں منگیا، لیکن رب دے پیار توں صدقے، مصطفیٰ دی عزت توں صدقے، رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اللہ اعلان فرمایا، من جاء بالحسنة فله عشر أمثالها۔ فرمایا، میرا محمد، تیری امت دے وچ جیڑھا بندہ ہک نیکی کریسی، میں اللہ ہک دے بدلے 10 دا ثواب عطا فرمیساں۔ میرا محمد، ارمان نہ کر، میں پنج نمازاں جیڑھا پڑھسی، 50 دا ثواب عطا فرمیساں۔ ہیں؟ اے سرکار دا شان ہے۔ میں پیا عرض کرینا بھی جناب والا، سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، أنا أكرم الأولين والآخرين، میں اڳلیاں دا ہی سردار ہاں تے میں پچھلیاں دا وی سردار ہاں۔ موسیٰ علیہ السلام جیڑھے ویلے حضور دی شان کوں ݙٹھا نا، ڳالھ اتھوں چلی آئی، شان کوں ݙٹھا، آکھݨ لڳے، اللہ، جیڑھے محمد کوں ایݙی شان ݙتی ہے، میں آہدا ریہاں، ڳالھیں کریندا ریہاں جو میکوں دیدار ݙے، نوھی کرایا، تے جیڑھے محمد کوں ہک رات اچ نو واری دیدار کرائی۔ اللہ، میری نبوت بھاویں گھن گھن، پر مصطفیٰ دا میکوں امتی بݨا چھوڑیں ہا نا۔ میکوں نبی ہووݨ اچ ایݙی چس نہیں آئی، جیڑھی محمد دے امتی ہووݨ اچ چس آئی۔ اور اللہ اکبر۔ یا رسول، یا علی، زندہ باد، زندہ باد۔ جناب والا توجہ فرماؤ، اڄ دے وعظ دی آخری ڳالھ، انشاءاللہ زندگی باقی اے سلسلہ چلدا رہسی، آپ سݨدے پڑھدے رہسوں، توجہ کرو۔ میلاد النبی، حضور دے میلاد سݨݨ والیو، سرکار کوں اللہ کتنی عزت ݙتی ہے۔ میں اپݨے خطبے چ ہک حدیث پڑھی ہے، ہوندا ترجمہ کر گھنو۔ نبی علیہ السلام دی جناب والا جیڑھی رات ولادت دی رات آئی ہے، حضور دے ڄمݨ والی رات آئی ہے، کیا شان ہا اوں رات دا، کیا مقام ہا۔ میں پڑھدا پیا میں۔ فرمایا، لم یبق تلک اللیلہ، فرمایا، جیڑھے ویلے 12ویں والی رات آئی ہے، حضور دی ولادت دی، سرکار دے ڄمݨ دی، حضور دے دنیا اچ پیر رکھݨ دی رات آئی ہے۔ آپ فرمیندن، جیڑھے ویلے او رات آئی ہے، لم یبق تلک اللیلہ، فرمایا، دار، فرمایا، ایں رات دنیا اچ جتنے گھر موجود ہن، ہیں؟ الاشراق والامکان، فرمایا، مشرق اچ ہن تے بھاویں کہیں جا، مغرب، شمال، جنوب اچ جتنے گھر ہن، دنیا اچ اوں ویلے حضور دی ولادت آلی رات جتنے گھر ہن، روایت دے وچ ہے، الا دخلہ النور۔ فرمایا، حضور دی ولادت آلی رات جتنے گھر ہن، مشرق، مغرب، شمال، جنوب، ہک گھر ہی اس کائنا، بلکہ ہر ہر گھر دے اندر، الا دخلہ النور، ہر گھر وچ مصطفیٰ دا نور چمکݨ لڳ ڳئے۔ ہیں؟ میں حیران کہ اے روایت جیڑھی ہے، ایندا کیا مقصد ہے؟ کوئی جتنے لوگاں دے گھر ہن، ہر گھر وچ حضور دی ولادت آلی رات نور آئے۔ میں آکھیا، اللہ سائیں، ایندی ڳالھ کیا ہے؟ فرمایا، دنیا والیاں کوں ݙس ݙیو کہ دنیا وچ جتنے گھر ہن، انہاں سارے گھراں والیاں دا سردار محمد اڄ آندا پئے۔ اے نور ہی ڳالھوں آئے جو پتہ لڳ ونڄے، جیڑھی جیڑھی جا تک میرے مصطفیٰ دی ولادت دا نور ڳئے، اوں جا تک میرے محمد دی حکومت تے سرداری۔ اللہ پاک قبول فرماوے، ذریعہ نجات بݨاوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔